سلام سلام دوستا، امید که جور باشین، خوش باشین، اوقات شمو خوش باشه، جان شمو جور باشه، دل شمو خوش باشه. خیلی خوش آمدین از امروزنه برنامه از ما که ما در پیش خانه زکیه جانیم. زکیه از ما قار کده، اینال ما ایرم دوم ده از خانه بر کدم که اگه جای ببرم بلده شی زنگ هم ده. زکیه جان، سلام دعا کنم. سلام دوستا عزیز، امیدم جور باشید، صحتمند باشید، سرحال باشید، خوش و خوشحال باشید، قارقار نباشید. مثل از ما دوستا خود فردانه قار کدم. دمزی اول برنامه قنجه شمو بگم، مارم ده اینال ده زور سوټکو یک از خانه بر کده. سوټکو بر که مار بیخی چکلیکو کده. بیخی کشل کده. از خانه بر کده، مگه بیا بری آردی مو یک ویلاگ جور کنی. اینالم نمفامم ای ده کجا موره و مار ده کجا موبره، زده زده. خو دوستای عزیز، ده جایی که ما موروم می‌خوایم شمور سورپرایز کنم. آل قنجغه شم نمگیم ولی خیلی برنامه متفاوت درم بلده شم. ده خانه کسی موروم که شمو می‌شناسین، دوست درین، قنجغه چهره شی آشنایین. زکیه هم قدر معلومات نداره، نه زکیه؟ آره، ما کم کم درم، دوستان سورپرایز شد، قنده شم نمگید. خیلی کم خبر داره ولی زیاد خبر نداره. دیگه باز ما زکیه رم سورپرایز منم، شمو دوستا رم سورپرایز منم. تا آخر برنامه قنجغه از مو باشین، از مو حمایت کنین از خیر خو. دوستا، باین بری دیگه خود از مو. Let us go. خو دوستا، مو آمدی ده دکان رسیدی. اینال کس اینجی لباس خوش منی. دیگه شمو هم یالی حتماً ده کامنت بگین که ما ده کجا مروم و لباس را قرار بلده از کی ببرم و اموتو مورا حمایت هم کنین عزیزا. بخت اینال مو کدام لباس را خوش منی. دیگه زکیه گو گفتنی نداره گپی. آره دوستا، قسم که فرزانه جان گفت، دیگه مو ده انجی دکان آمدی، یک نقل دیم لباسای کودکانه. دیگه شمو حدس تید با یک لباسای کودکانه را از اینکه فرزانه جان بلده از کی موبره و در کجا موری. شمو تا آخر را خود ما باشید. مور همراهی کنین که مو چیز گلا را دعا میدی، زیر تاثیر موری نموری و قراره که چیز برنامه داشته شی. آره دوستا، خود ما تا آخر را باشید. دوستا عزیز، امی فرزانه وقت مار کجا کجا نه ما نمفامم مار ده کجا موبره، یا ده چورت مندم، ده کجا مار موره، کجا می‌گردم نه. خو دوستا، مو یالی ما قار کدم، قار کدم، خیر دیگه، یالی مار چی جزا منه، گرد گرد گلی ده گلی مار می‌گردم نه. خو دوستا، مو رفتی خرید خو کدی، نه؟ کم نزدیک بیا، کم نزدیک بیا. رفتی خرید کدی، اینال کسا مار دم نه کوچه گردن دریم. مقصد ای قدر آسون نموبرم، می‌خوایم خوب منده شی نزو بعد خوب سورپرایز هم قوی کنم. دوستا، یک چیزا خریدم، ما تعجب کدم، می کجا خواد بره. آن دوستا، خو ما باز ده شم نشان میدیم که چیز خریدم. باز زکی هم هنگ ده که قرار ما کجا برم، چیز کار کنم. زکی چیز گفتنی داره. دوستا، ما قدر تعجب کدم، دیگه نمفامم چیز کار شد. تا وقتی مار موبره ده کجا مشتم نه، ما بیخی دلایش آوا موشه، دلایش آوا موشه، حیران منده که ای خرید بره چیزه و قراره که مو ده کجا بری. ما زکیه نگفتم که مو ده کجا مری، نه زکیه؟ آه دیگه. نگفتم که ده کجا مری. سورپرایز داشته دوستا، ما تا سورپرایز موشم، تا خبر موشم ده کجا موره، بیخی موره، ما با کیها موره معرفی نه. دلای ما آوا موشه دیگه بیخی. خب، ما زکیه رم مبرم معرفی مونم، باز دوستا قنجغه شمو کسته معرفی مونم. امروز خیلی برنامه خوب درم دیگه، مورا بینین نباشید. خب دوستا، مو زکیه گشته گشته بالاخره ده کجا آمدی؟ دوستا، ای ما را آورده خانه دیگه، خیر خود که ما لتکوب کد دیگه، خیر مادر شما. دوستا، تمام شی دروغ خو، ما هیچ کس را لتکوب ننم، ما کس تمام را خوش درم، سر لذیذ شرم شده طرف دیگه. نه دوستا، ما دیده ما یا میگم سیاگی روی ما معلوم نشنه. ای شیطان، پیش بیا کجا؟ خب. آرایش کنم. خو دوستا، اینا کسته هم مو ده خانه از خودون خرستم، نه؟ آره. ده خانه از خودون خرستم، انال کسته ده کجا مری؟ نمگیم. اگو جای مری، زکیه، کم بگم ده گشته. کمک بگیم یا نه؟ کمک بگیم، ما بخیر تعجب نم، بیننده ها تانا امیت منتظری می‌کشه، کمک ما هم نزدیک بشم. خب، مقصد ما تور قنجغه یوتیوبر خیلی موفق معرفی مونم، بینندارم معرفی مونم و قنجغه شی امروز برنامه هم درم. خب، تو خبر نبودی دیگه، باز اگر که باز امکان داشته بری سوم برنامه می‌گیری ده اونجی. اینال کسته ما بریش کالا مبرم. یک زوج هستن خیلی موفقه، خیلی فعالیت های خوب ده یوتیوب کده. ما می‌شناسم، قبلا هم آشنا بودم و ده ای چند روز مهمانیم بوده و یک روز قرار بود که ما مهمانی ازی شنم، ازی یوتیوبرا. موفق شنم، از ای زوج موفق شنم. دیگه عزیزا، باز که ما ده اونجا رفتم، شمورم قنجغه شی معرفی مونم. دوستا، ما کم کم فهمیدم دیگه، بس بریم. دوستا، ما نقل دادم زکیه کم کم فهمیده. شمو فهمیدین یا نه؟ کامنت کنین این دمی دقیقه. مقصد از خاطر خرید شی هم کم کم فهمیدم کجا مره. خو دوستا، مو کسته یال ریشته یک دمو جای که رایی شمو قنجغه خو مبری. باز یال ما دیگه نمی‌تونم ویدیو کنم، به خاطر که اینجی بعضی از مشکلات های باز ما ترمب نکنه نه. دمینجی ویدیو ره ما استاپ مونم، باز ده اونجا دیگه خوش کنیم. خو زکیه، احساس خو بگی. احساس مه امیه بس خدا دوست می‌داره دوستا. جان؟ خدا دوست می‌داره. نشان چیز استه؟ خو دوستا، همون کوشش مونم یگو چیز کردم، قنجغه خو آوردم، قراره که یک برنامه خیلی متفاوت خوب بلده شمو جور کنی، شمو لذت ببرین، حمایت کنی، نشان بزینه. خو زکیه، درباره چینل از خود یک کم معلومات بدی باشه بینندای از ما. دوستای عزیز، ما هم که هستم خود ما زکیه حیدری، این چینل من هم به نام زکیه حیدریه. دیگه آردیم خود فرزانه جان یک جای کار کنیم، به چینل آردیم فعالیت کنیم. دیگه دوستا، به زحمت شده بودم چینل ما را یک لایک، سبسکرایب، کامنت بدید، خوشحال میشیم دیگه. تشکر. خو زکیه، یک سوال کنم؟ چی؟ یک سوال. ها، سوال. فرزانه را از کجا پیدا کردی؟ چطور قنجغه شنیخته؟ فرزانه را اول از کجا پیدا کردم؟ مقصد از طریق مادر پیدا کردم. یک روز یک برنامه بود که استیشن چینل یک نفر دوست داشت. خب. آردی مادر مختصر خو دیدم برنامه بود، از شماره گرفتی. آهسته آهسته رسید به اینجی مرحله که ما دوستا ما شدم. خب. یعنی که برنامه جور شده، چقدر منظور میگه که سختی تیر کرده، چقدر بدبختی تیر کرده. دوستا، یک سال نکرد دیگه، مو فرزانه خو سختی کرده، خو از برنامه جور شده، یک سال نکرد. 24 ساعت بیخی مغز سر مه خشک. سر خدا شنو خشک باین، اور سر شنو قرار فکر کنی زحمت. خو زکیه، از این بگی که روز 14 فبروری را تجلیل کرده یا نه؟ 14 فبروری را تجلیل کرده یا نه؟ نه دوستا. خب دوستان، رسیدیم. سلام علیکم. سلام علیکم. خوبین؟ بخیرین؟ بخیر. خوش آمدین. خوش باشید. شما خو درایتون. با سلام. سلام علیکم. خوبین دوستا؟ جان شما جوره؟ بخیرین؟ سلامتین؟ دیگه خوش آمدین. خوش باشید، سلامت باشید. خیلی لطف داری عزیز. زنده باشین، تشکر. شما هم خوش آمدین آقای جان. خوش باشید. سلامت باشید. خب دوستای از مو، ای کسته مادر آتینایه د چینل آرمان میدیا که ما امروز خانه شی آمدم مهمان شدم. خوش آمدین. مهمان چون سفید. نه، استغفرالله، مهمان مهمانه دیگه. او هنوز خانه تا آباد که آمد از مو سر زده دیگه. خیر، سلامت، جان جوره. بخیر، بخیر، سلامتی. شام شده. سلام. خوبی؟ سلام. خوبی؟ بخیر، سلامتی. خوش، بخیر، سلامتی. سلام شیرین خاله، خوبی؟ بخیر، سلامتی؟ بخیر، سلامت، جان جور، بخیر، شکر الحمدلله. سلام علیکم، خوبی؟ بخیر، خوش، خوش، بخیر. بخیری؟ بسم الله. یا الله خاله جان، بشی. چطوری هستی؟ مو بس صدیق شده. تو کجایی؟ دوستای عزیز، امو که ما از خانه گفتم که ما می‌خوایم شما رو سورپرایز کنم. دیگه این آمدم خاله پولی، آقای بینا، سیما جان، در خانه آرمان می‌بیانه. آره. دیگه مادر آتنا جان، حوا جان، مرضیه؟ راضیه. راضیه جان که کمرمین از ما شده، امروز ما کمرمین نبود. دیگه زکیه جان همکار ما، مو هم به خانه آقای بینا عزیز. دیگه آقای بینا کس بده بیننده از ما سلام زاخرین. سلام و درود بلده همگی شما بیننده‌های عزیز، انشالله که صحتمند سلامت باشین. تشکر بله جان که تشریف آوردین دوباره. خواهش می‌کنم. خوش آمدید بله جان. خصوصا خانه که آوردین دیگه بیخی دلم جمع شده. امو تا کل اگر جمع بمرد. امو. سیما جان. خب، عزیزا سلام، امیدوارم که هر جای دنیا که هستین خوب و خوش باشین. خوش آمدین به برنامه امروزی. آقا جان. عزیزای دل سلام، وقت کلتان بخیر، خدا کنه کل شما جور باشین. مثل از ما رو جمع شیم، جمع. مادر جان، تو سلام دعا کن بده به موضوع. بینندای عزیز سلام، خوب خوش باشین. سلامت باشین. زکیه جان. دوستان سلام مجدد خدمت شما. امرو هم که گفتی مو فرزانه جان آمدیم، مو به سورپرایز شدم. جمعی از دوستا دیگه تا آخر قد از ما باشید. زکیه، ما نگفتم که ما در جمع روم عرض زاری کدم، نگفتم. اینا چیز نیست دیگه. دوستا، ما هم در شما گفتم بخیر چپ کردم از خانه گفتم. دوستا ما گفتم کجا موری، دوستا باز سورپرایز باشه. دوستا ما تبم نکدم، دیگه یکی بود از ما کار داد، ما رفتم از خانه‌ش ده زور کش کده مردم، باز اینا خوب خوشحالم شده دیگه، میتای برشون. آره، دوستا یاد دیگه خیلی خوشحال شدم. آدم وقت کار موندن، می ما کجا خواد ببره. یا دیگه هم دم پلوی مرتضی رو نه دیگه، سیما جان، حوا جان، ما همچنین مادر آتینا، راضیه جان هم که کمرامینه دیگه، خیلی خوشحال. لطف کردین، خانه از ما آمدین دیگه، قدم‌های شما چی شد؟ دیگه ما هم خیلی خوشحال شدم، قنجقه تیمی آرمان میدیا آشنا شدم. دیگه خیلی خوش آمدین در پاکستان. خوش باشین، زنده باشین. شما در خانه از ما خوش آمدین. خوش باشین، شما عزیز لطف دارید. خانه رو راحت پیدا تنیستین؟ آدرس خیلی آسان بود دیگه، مو تا از خانه حرکت کردی، در راه زنگ زدی، مستقیم آمدی. بس ویدیوز بیرون نکردی، خاطر که خدا خوبم نیست، من از داخل خانه ویدیو. زنده باشین، تشکر. خب دوستای عزیز، اینا جمع از مو جمع، جایش واقعا خالیه دیگه، مو چای رو نوشتن مونی، بعدش مو نقل مونی. خب، بیا آتینا جان، از تو سوال کنیم که پاکستان خوش آمد نمد؟ خدا رو شکر می که روز آدم بیگاه میشه دیگه. بیگاه آدم صبح میشه. دیگه کم کم این رقم دوستا بخیر میین دیگه. خدا رو شکر خوبه دیگه، خوب تیر میشه. خب، خدا رو شکر. عادت کردین دیگه یا نه؟ والا تو عادت که میگه خوب عادت کرده باشی، نه خوبه. نه، آبه تو خوبتر زای بده، زی که آبه تو سابق هم فکر کنم در کوټه بوده، نه زندگی، نه؟ مو در اټک بودی. مقصد در پاکستان بودی، در اټک شد. بس خوب است. اونجا کجایه؟ اونجا یک ولایت دیگه از پاکستان دیگه. خب، اینجا بلد دیگه، بس یک جای باید چکر بری. چرا که مو بلد نی، خب؟ نه، از مو که پیش شما آمدیم، اینجا شما بلدین، ما در اونجا بقاعده خیلی ریزه بودیم دیگه. خب. بس در این وقتایی که مثلا در این زمانایی که ما یک جای خوب بلد شوم برم، نه، نه. بقاعده ریزه بودم، مرا دیگه بردن. خب، ما دی طرفا که ما رفتم، پس می‌آمدیم دیگه، ما هیچ چیز نمی‌فهمیدیم. مو دمی 6 سال یا 7 سال شده که از منی سی هزار روبرو نشده دیگه. می جی هستی و هستی، اوقدر جای خاص دیدنی شی نرفتی، نگشتی. خیر، اک شد دیگه نامی باز جمع میدی برام اینجا جمع میدی، نامور چکر. انزی بود بخیر، مو هزاره تاون کل جایش رو بخیر از این سر میدم سعی هیچ کم جای برم ندرستم. خب، ولی تو چطور، خوش آمد نمد، عادت کدی نکدی؟ والله خدا شکر فعلا که خوب، بعد دیق علاج نداره، دیق تاش باش دیق میشه. بد نیه، شکر دوستا زیاده، ساعت تیره زیاد. بله تو شده. چقدر دیق شده، چقدر خوشحالی، عادت کدی نی؟ دیق شده، عادت دیگه کم کم جان عادت کردم. خب، چقدر پاکستانی یاد گرفته؟ پاکستانی از پاکستانی قرض دادن یاد نمیشه. مردم یاد می‌گیره دیگه، از این بعد برادرو باشین باید پاکستانی بلد باشین. یک واپس رو بلد باشه، یک دبل دبل، یادش هست. اگه بگه دبل دبل، سیما ایران بوم یک چیز میگه مره. دوستای عزیز، موتو که ما از خانه رهی شدم، گفتم که ما شما رو سورپرایز مونم، سورپرایز شدیم دیگه. پالوی بله خو آمدم دیگه، بخشی سنا جان ما امروز کسته کالا آوردم. دیگه چند وقت خانه بودم دیگه، نمی‌شد که ما برم، مصروفم بودم، نشد که برم کالا بگیرم دیگه. این یک تحفه خیلی خوبترک از طرف از ما بلده سنا جان است. سنا هم قدر دارم، ولی یک دستگاه کتاب پر. خب، هزار کس چیه دیگه، جای پر داره. او دمی که سنا دستگاه پر باشه، مو نیری نه؟ اینی کس یک تحفه خیلی خوبترک است دیگه، ولی منظورش یک کالای دختر ما کالایش پوره شده، ما و سیما نداریم. منظورش گفت. خب خیر، این کس از سنا جانه، بلده بلای زیاد کنی، پروا نیه. نه، سلامت باشید. خانه آباد باشید، زحمت کشید. پاکستانی دیگه چیز نیه. کالای، آره. این دیگه خیلی. او شیرینی شه، چای. شیرینی کالای شی. هوا جان، چی کنم که از تو سوال کنم. در کوټه عادت کدی نه که نشته؟ خدا را شکر، دوستا قوما زیاده. دیق خوشحال اینا نداره نه؟ بازم خدا را شکر. یا لاله ما زیاد دیگه دیق نمیشه لاله؟ آره، آره، شکر، ما تعداد ما زیاد شد. خب، دوستا، یک چیز ما اینجا بگیم، گفت که لاله من دمو دیق نمیشه، یعنی مو بیگانه دیگه، مو ره حساب نکنه. نه، از این خاطر دوستا، چون ما قد از این آقا جان اولین بار آشنا شدم، از او خاطر چون قد لاله خزا همیشه در کمره که شما بیننده بودین، البته شاید بودشین نبودشین، از او خاطر زیادتر خود خوی بلد شده. انشالله قد شما از پاس آشنا میشید. خب، این بخیر دیگه، بعد از این یک بیشک، بیشک. تشکر بله جان، دست شما درد نکنه، زنده باشید. بابا، خدا شما کجا رزین؟ خب دوستای عزیز، ای بود از امروزه برنامه از ما. دیگه از بیشتر وقت شما را نمی‌گیرم. تک تک شما را در خدای پاک یعنی از میسپارم تا ویدیو بعد.